السلام عليكم كلكم، كنتمنى انكم تكونوا بخير وعلى خير وبصحه جيده. اليوم غادي نديرو ان فيديو على اداب الطابله ديال الضياف ملي تيجيو الضياف وتنبغيو ملي تناكلو الاوروبيين ماشي على ماروكان. دونك كنبداو بلي زاسيت. لي زاسيت تخصهم يكونوا بدل ناب. اول حاجه خصها ما تكونش فايته 20 سنتيمتر دو شاك كوتي. من هنايا ما تكونش فايته 20 سنتيمتر دو شاك كوتي، سينون سي جينون الضياف اللي غادي يجلسوا. ثاني حاجه طباسل، نطلع هادي طباسل خاص نخليو بينهم وبين الجنب ديال الطبله 2 صباع او 2 سنتيم دائما. لي كوفير، الوغ لي كوفير خاصنا دائما يتالينياو من التحت، لان الموس تيكون دائما طويل من لا فورشيت. الا كانوا هنا بحال دابا هنا عندنا دو كوتو، واحد البواسون وواحد ديال لا سالاد او اللحم، او كنديروهم اليني لتحت، ما كنالينيوهمش الفوق. Alors, autre chose, la même chose pour les fourchettes. Elles sont alignées en bas, mais pas en haut. خصهم يتالينيو من هنا، يكونوا مقادين ماشي من الفوق. حاجة أخرى، الكيسان عندنا هذا بوغ منيتي اون فوا مونج كيتوسخو، كنحطوهم هنا باش ما نوسخوش لا ناب فوق هاد لي سوبور. دونك من بعد لي زاسي لي نو با لي زاسيت، لي فيغ. عندك لي فيغ ولي كوفير. دابا تنهضر لكم هاد لا لام، لي لام خاصهم دائما يكونوا من الجهه ديال الطبسي، ما يكونوش دايرين للجهه الاخرى، يكون دائما لا لام فيغ لاسيت. هذا سي لو سيرفيس فرونسي، هذا هو السيرفيس فرونسي. وتيديروا لو فرونسي تيديروا لو سيرفيس بور لي فيغ، كيديروا دائما. غنحيد هذا باش ما on va faire un seul modèle pour les deux. alors تيديروا الكيسان نورمالمون من الطويل واللي قصر منه واللي قصر منه. تيجيو الكيسان الطويل هو اللي ادغوات، واللي قصر منه تابعو، واللي قصر منه هو الثالث. دونك كيديروا واحد دابا هذا شامبان ولا شنو بغا يكون، الاخر كيكون ديال الماء. فانا دايره لانفيرس، كيكون هذا ديال الماء وهذا ديال ما عنديش قصر منه، تيكون ديال لو فان ولا ديال عصير ولا شي حاجه. مي خصهم لي فرونسي خاصو يكون دائما هكا امبيي، ما يكونوش في هاد الجهه هادي. ولي فرونسي لي فورشيت والمعالق تيقلبوهم دائما، ما تيخليوهمش محطوطين بحال اللي وريتكم قبيله هكا. هذا هو لو سيرفيس فرونسي، دائما مقلوبين، لانهما الفرنساويين مريضين بلي مارك في مخهم. دونك خاص لا مارك تبان ديال لو كوفير. لي زونغلي هما اللي تيحطوهم هكا، لي زونغلي تيحطوهم هكا مقلوبين عاديين. لي زونغلي اش تيديروا في الكيسان؟ ما تيديروهمش اونبيي. لي زونغلي تيديروهم هكا ان فاس، تيديروهم الينيه قدام لاسيت. وإلا كانوا المعالق كتكون حتى هي قدام لاسيت، ما كتكونش في الجنب. الا كانت معلقه ديال اون سوب بحال دابا هذا سي ان كوفير ا سوب، هذا ديال لا سوب، سي بوتيت اسيت لا. دونك المعلقه خاصها تكون هنا هكا. الا كانت الا فرانسيز غتكون مقلوبه، الانجليز بحالنا حنا العرب كنديروها هكا. شنو اخر؟ alors il faut toujours qu'il y ait un centre de table
faut toujours qu'il y ait un centre de table. Alors, moi, j'ai pas de centre de table, j'ai pas de fleurs, donc j'ai mis 2 photophores. باينين الشميعات حيت الضو مجهد. Et puis ça, c'est le sel et le poivre. Autre chose, bon, il y a toujours une assiette de présentation, une assiette pour le repas et une assiette pour le fromage. Et après, on change l'assiette pour le dessert. Pour la soupe, quand on prend la cuillère, on ne prend pas la soupe comme ça, en mettant la pointe vers la bouche. La soupe se prend toujours comme ça. C'est cette partie-là, le côté, هو اللي تمشي للفم، ماشي la pointe. هذه كملناها. Autre chose, il faut toujours, surtout quand il y a des crustacés ou des choses comme ça, enfin des déchets, pour ne pas les mettre dans l'assiette ou ne pas les mettre sur la nappe. On a toujours une petite poubelle de table qui doit être présente tout le temps sur la table. Bon, ça c'est... bon, nous, ici, il n'y a que 5. Donc, j'ai mis ici les boissons. Une carafe pour un jus et une carafe pour l'eau. Parce que nous, on ne prend pas de vin. Donc, voilà. C'était pour vous montrer comment on se sert, comment on fait à table. Maintenant, je vais m'asseoir. Alors, il y a autre chose. C'est que les femmes... l'homme doit toujours tirer la chaise pour la femme pour qu'elle s'assoie. Et on ne doit jamais mettre ses coudes sur la table. On peut, c'est chouma, rib. On peut pas mettre les coudes sur la table. On fait comme ça. On pose les avant-bras sur la table. Et à la fin du repas, seulement à la fin du repas, la femme peut mettre ses coudes, mais pas l'homme. بيان سور قبل من هادشي كله ما تنبداوش الماكله حتى تيتسربى كل الناس الحاضرين في الطبله، حتى تيتسربى كلشي عاد تتبدا الماكله. ما يمكنش واحد يسربك نتا وتبداو الاخرين باقا ما تسرباوش. بوغ لي فام بيان سور كياخدو صاك صغير، ما تاخدوش صاك كبير ملي تمشيو معروضين عند الناس او في الريستورون، باش يمكن لكم تحطوه حدا رجل الكرسي ويكون صغير ما يقبضش البلاصه بزاف. سا فا فو جيني ميم فو كونط فو بوجي فو بيي. دونك ولا بغيتو تجروا الكرسي لقدام شويه باش تقربوا من الطبله، ما تجروش، ديروا الصداع به، هزوه شويه وكحزوه لقدام باش تجلسوا مرتاحين. شنو اخر اللي نسيت ما قلت لكمش. بيان سور الا كان شي حد هضر معاك وانت فمك عامر، يفو با بارلي لا بوش بلان، سا سي في جميع لي كولتور، زعما ما تتهدرش فمك عامر، حشومه. دونك ما تهدروش لا بوش بلان. وإلا شي حد هدر معاك وانت فمك باقي عامر، كتهز صبعك بحال غدير التشهد، كتهز السبابه وكديرلو قدام منخارك وكتطلعو له للفوق. هذا معناه استنى يخوى فمي باش نجاوبك. دونك ومن بعد كتطلعو، من بعد كتهبطو باش يفهم بانك راك ما تقدرش تجاوبو تو سويت لان فمك باقي عامر. كاين بزاف ما يتقال في هذا المجال، ولكن هادو هما الاساسيات، هادو هما لي باز. Il faut faire des compliments à l'hôtesse de maison pour sa cuisine. واخا ما تكونش عجباتكم خاصكم تقولوا لها، هذا ماشي نفاق، ولكن مسكينه هي ضربت التماره وكل شيء. Pour vous faire plaisir à vous, donc faites-lui plaisir aussi en lui faisant des compliments. Autre chose, je pense à le téléphone. Oui, le téléphone.
il faut jamais عاد فكرتو لو تيليفون il faut jamais le laisser خدام دايما نديروه في silencieux toujours à table il faut que le téléphone soit silencieux ou latafi aussi bien في الديور عند الناس ملي كنشوفو معروضين que في لو ريستورون ça ne se fait pas ولا اللي يبقى يجبدو يبدا يلعب فيه ولا اللي يبدا ولا si vous recevez s'il est en silencieux et que vous avez un vibreur et qu'il sonne vous demandez pardon vous demandez comment congé à tous les autres invités pour aller parler répondre à cet appel et si c'est un appel urgent répondre à cet appel et faire et être le plus court possible pour ne pas trop tarder على الطبلة وترجع لبلاصتك tout en demandant encore pardon aux gens qui sont présents. حاجة أخرى اللي دخل l'art de la table et l'art de vivre aux Européens qui aujourd'hui nous prennent pour des moins que rien ou des inférieurs, c'est Abu Hassan Ali Nafi Abu Hassan Ali Ben Nafi Zriab. Abu Hassan Ali Ben Nafi Zriab, c'est un kurde persan, c'est-à-dire من إيران, l'actuel Iran. هو اللي ادى l'art de vivre l'Andalousie, c'est-à-dire دخل هذا الشيء لأوروبا ولاو وهو كان هذا زرياب كان musicien, astronome, et c'est lui aussi qui a introduit l'ordre de l'arrivée des plats sur une table. Et c'est lui qui a exigé que la femme doit être bien présentable et bien coiffée pour s'asseoir à table. Et les fleurs aussi dans le centre d'une table, ça vient de lui. Donc voilà, vous savez tout sur l'art de la table, enfin tout non, mais une grande partie, comme je vous ai dit, les ABC. وما تنساوش عفاكم هاد المره ملي ديروا لاغ دو لا طابل عرضوا عليا انا ما كاين مشكل كان بطريقه انجليزيه ولا بطريقه فرنسيه انا قابله كلشي. هذه اختي قالت لكم غير عرضوا عليا هي كيما بغات تكون الطبله. الي كنتمنى تكون الفيديو عجباتكم وإلا عجباتكم ديروا لي لايك les commentaires, il y en a jamais assez. Et puis je vous souhaite une bonne soirée. في أمان الله وحفظه.